بارکھان ویل ءِ سرا گپ و تران کنگ ءِ واستہ مارا جوائن کتہ سینیٹر اکرم دشتی صاحب ءَ، آئی ءِ گوما گپ و حال کنیں۔ السلام علیکم دشتی صاحب۔ جی وعلیکم السلام۔ دشتی صاحب، ہمے جو ویل بارکھان ءِ یک افسوسناک ویلے بوتا، ایشی سر جو جے I T جوڑ بوتا، آئی چی شما چچو مطمئن ظاہر بئے کہ اے جانبدار یا غیر جانبدار ہے، چے پیم اے رپورٹ کنتے جب انگت تک ایف I R ہی درج نہ کتا بلوچستان سرکارا؟ بلے، بلے، گپ اش انت کہ اے جے I T be یا کمیٹی بہ بی، ایشانی بازیں امید مردم کشت نہ کن، پرچا کہ گوستگیں تجربہ ہمیشی ءَ گوشی کہ ہرچی کہ بااثریں مردماں، صاحب حیثیتاں، حکومت و اقدار توکایاں، وزیر و گزیراں، تنیگا یکے ءَ چشیں سزائے نہ بوتا۔ پدا اشیں کہ اے غریب ءَ و غریب و نزوریں مردم ءِ واسطہ در قانون و جوڑ نہ بوتگ انت۔ پرچہ کہ قانون ءِ سرا ہمیچو نقص نزوری و ہست، پدا ہمیچو چپ و چوٹ ہست کہ آ کسے ثابت کنگ لوٹی، پہ غریب ءَ ثابت کنگ واسطہ ہم چار گواہ اوشتگ ہم گرانیں کارے، پرچہ کہ ہمے ظالم دگرے پدا مجناں، ہر کمی ترس ءَ گار انت۔ وقتے کہ ہمے پیش ءَ، ہمے سردار و ہمے میر و ہمے امیراں کہ ہر یکے پشتا اے گپ ءَ دنیا زان 10 10، 20 20 قتل ہم کتا، ایف I R ہم بوتگاں، ثابت بوتگاں یا نہ بوتگاں وتی جاگہ، بلے حکومت و نمائندہ کایاں، پدا کہ استیں وزیر بیاں، پدا دگہ دو کشاں، پدا دگہ کہ استیں وزیر بیاں۔ جی۔ سینیٹر صاحب، گڑا شما سمجھے کہ سرداران جمہوری نظام ایکسپٹ کتا، اگر انگت تک اشان وتی نجی جیل استاں؟ واجہ، اے سردارانی من نزاناں، بلے اے سردار من درستاں گوشت نہ کناں، لہتیں بلکیں وژنامیں سردار ہم بوتا، یا ہما بلوچ ءِ کوڑ و ہما روایتاں کمکے باز آہاں وتی اسپیتیں پشت دامن دار نہ کتا، بلے گیشتر کہ استیں ہمایاں کہ آ گوشن چما طاقتور ریاست نہیں یا کہ عدالت نہیں، آ وتی عدالت ہم وتاں، وتی منصف ہم وتاں۔ نوں منی گوشگ اشیں کہ ایشاں کہ تو طاقت ءَ دستا دئے، اقدار ہم دستا دئے، تو ظاہر اے ڈولیں واقعات بوتگ انت تو دیما پدا بنت۔ نوں اے گپ و ثابت انت کہ پیشا اے سوشل میڈیا ءَ ہما مئے مات ءَ قرآن بڈائیں و آئی ءِ کہ استیں آ کہ لوگ واجہ تو گوشے مرد ءَ آئی ءَ ملک یلہ دات، آئی ءِ ظلم و زوراکیاں گوشے منا بہ بچائینے چرے ظالم ءَ۔ نوں اے دگہ ثبوت دگہ چی لوٹی؟ جی۔ سینیٹر صاحب، کھیتران صاحب گوشی کہ ما اے ویل ءِ توکا ہچ وڑا ملوث نہ آں اور منی کوئی سیادی نیست، نہ منا کوئی نجی جیل است۔ جب آئی درو الزاماتاں مسترد کنگے، گڑا بطور کابینہ ممبر آئی ءَ و قانون ءِ سرا بھروسہ بیگ لوٹی۔ آ پرچہ دیمپانی نہ کنگے؟ اے دیمپانی نہ کنگ بھی یک جیسے سوالیہ نشانی نہیں کہ جو الزاماتاں آئینا تو بیا دیما اور تو گوشے ما سردار آں، گڑا تو چیزانی دیمپانی ءَ بکن۔ منی بانک بچار نا، ہمے مردماں ہمیشہ مرد بہ بی یا ہما زال بہ بی، لوگی بہ بی، آئی ءَ دگرے سرا نہ گوشتا، زندگ بوتگاں گوشتا ظلم ہمے کنگا مئے سرا۔ آئی تو زند، ٹھیک ہے نا؟ آ وتی زندگی ءَ گوشتا کہ ما ہمیشانی جیلا ہیں، ہمیشانی بندی ہیں، ہمیشانی ظلم و زیادتیانی چیرا ہیں۔ آئی مرد چہ ملک یلہ داتا، تتکا شتا، وتی ساہ بچیں تقریبا پریات زاری کتا۔ دگرے کس گو آ گوشی من نہ ضرور۔ آ گپ جن کہ اے من نہ کتا۔ من موجود نہ آں اودا، بلے دگہ کہ استیں کارندہ بازیں، کنوکی بازیں، جی ہاں۔ فرماؤک بازیں، روی کرا وت نہ کنت و یا دگہ چپ و چاگرد دگہ مردم داشتہ پہ وتا کہ ہمے کارانی خاطرا کہ شما بکنے، من شمارا بچائیناں۔ ظلم زیادتی۔ اے کسے مرچی یک روچے گپ نہ، اے پورے سماج مئے ہمے ڈولا ہمیشہ ہی دستا یرگمال ایں۔ و پدا کسے مئے انتخابی سسٹم انچو ناقص ایں کہ الیکشن ہم حصہ زرت کناں۔ جی، سینیٹر صاحب، انچو کہ شما الیکشن ءِ گپ کنگ ءَ، بھٹو، جو بھٹو صاحب بوتا، آئی ءَ قانون آرتا بوتا کہ سردارانہ نظام ہلاس بہ بی، گڑا آئی ءِ سرا چیا الیکشن کمیشن عمل درآمد نہ کنگ ءَ کہ ایشانی سرکار بھی ہمیشی سردار بھی اور جمہوریت ءِ توکا بھی یا تو سردار بیت کنہ یا تو جمہوری نمائندہ بوت کنہ۔ نہ، من ہمیشہ گوشاں نا، من گوشاں کہ سردارانی معاشرہ ءِ حصہ آں، بلے سردارے بہ بی یا بے سردارے بہ بی، لیکن نوابے بی یا بغیر نواب بی، کہ آ مردمے بہ بی، بلے چیزے کردارے و لوٹی نا، جی۔ کردارے لوٹی، قاتلے مہ بی نا۔ انسانی سماج ءِ نمائندگی ءِ مطلب اش ایں کہ آ کہ استیں وتی حلقہ ءِ، وتی صوبہ ءِ، وتی ملک ءِ یک نمائندگی کن، چہ ہر کس بہ بی آئی سرا۔ اگہ قتل ءِ کیس است، آئی ءِ کرا پیشہ یا کہ دزی ءِ است یا ڈرگ ءِ لیبل لگتا، آ و الیکشن ءَ باید اوشتات مکن، بلے من چونیں، چونکہ مئے اے سسٹم انچیں کہ تنی وتی زوراور ءَ پروٹیکٹ کن، نزور ءَ مزید نزور تر کن۔ جی۔ سینیٹر صاحب، حال و ہمے کائیگیں کہ قدوس صاحب ءِ وتی خصوصی طیارہ ءِ سرا، بالی گراب ءِ سرا جو استے کھیتران صاحب دبئی ءَ سر کنگ بوتگ۔ ہاں، گڑا وجہ وزیر اعلیٰ منی بی بی کہ وزیر اعلیٰ تحفظ کن، گڑا دومی گروک کئے بی؟ ظاہر ہے، جی۔ آئی ءِ سجیں ایڈمنسٹریشن ہمائی دست چیر ایں۔ ہاں، انتظامیہ ہمائی ءِ ماتحت ایں۔ وقتے یک وزیر اعلیٰ ءَ آئی ءَ پروٹیکٹ کن، گڑا دگہ یک ملازمے چون، باز کم ملازم بی کہ اسٹینڈ زوری تو وتی حق ءَ و چے گوشنت۔ جی۔ حق و جی، سینیٹر صاحب، باز باز منتوار۔ سینیٹر اکرم دشتی صاحب مئے گوما گپ و تران کنگ ءَ بوتا۔ آ گوشی کہ اگر صوبہ ایگزیکٹو ءِ ہی سرپرستی گون بیتے، گڑا ادا چو انصاف بوت کنتے، اور جو سردارانہ نظام ہے، یا تو جمہوری نظام بوت کن یا تو سردارانہ نظام بوت کن، چونکہ ما زانی شہید بھٹو ءِ نیمگا چہ جو استے سردارانہ نظام ہلاس کنگ ءِ واستہ قانون سازی ہم کنگ بوتا یہ دورہ، لیکن پدا بھی جب الیکشن کمیشن اے وڑے جو استے سردارانی نوابانی کہ الیکشن پیپرز آنا، اپلیکیشنز آنا زوری، گڑا آیاں چار و ٹپاس نہ کناں۔ انچو کہ اکرم دشتی صاحب گوشگا بوتا کہ بازینانی سرا ڈرگ ءِ ٹپا بھی، ڈرگ مافیا بوگے، دگہ مافیا آنی توکا ملوث بوگے، جو استے انکشافات بینتی، بلے آیانی چھان بین کنگ نہ بی، پٹ و پول کنگ نہ بی، اور آیانا جو استے جمہوری عمل ءِ توکا حصہ زورگ ءِ بھرپور موقع دیگ بیتی۔ ہمے سبب ءَ ظلم اور جبر جب طاقت ءَ گوں ملی، گڑا جو استے آ عوام ءِ واستہ یک جو استے امتحان ءَ چہ کم نہ بیتی۔ ادا حال ءَ دیما بریں۔